جیکب آباد میں احتجاجی ریلی اللہ بخش پارک سے لے کر ڈی سی چوک تک نکالی گئی۔ ریلی کی قیادت مزدور شہری اتحاد کے صدر غلام نبی رند اور دیگر نے کی۔ مہنگائی کے خلاف نکالنے والی ریلی میں رکشہ اور ٹیکسی ڈرائیور حضرات نے شرکت کر کے بڑھتی ہوئی مہنگائی پر حکومت کے خلاف خوب نعرے لگائے۔ مقررین کا کہنا تھا کہ موجودہ حکومت نے معیشت کو تباہ کر کے مہنگائی کا طوفان برپا کر دیا ہے۔ آئے روز اشیاء ضروریہ کے نرخوں میں اضافہ کر کے عام عوام سے جینے کا حق بھی چھین لیا گیا ہے۔ یار حالت اش مئے غریب مزدوریں حالت اش کہ ما گڈا کارو چکا پودا وقتو نے ریڑھی چکا زور چنچی رکشہ پدا ڈچن ہے۔ ما مطالبہ کناں جسٹس چیف جسٹس آف پاکستان آئی کہ مارا غریبان دے زندہ را حق آتا ہے۔ چھوڑو مافیا، نواز شریف، زرداری، مولانا فضل الرحمان، الف بے تے سے سر، یس، ہمیں کل ڈاکو ہاں، ہمیں کل یہودی ہاں، ہمیں مسلمان نہیں تو ملک ڈیفالٹ چکار دا پجائیں تیش، پیٹرول مہنگا، آرت مہنگا، ما چھے کرو؟ غریب مزدور ہمیں حالت ہے کہ مر گئے تمام کفن پیسے نہیں۔ اور ہمارا یہی، میں ہمیں مطالبہ ہے کہ مافیا گرفتار کن۔ ہمیں اربیں ڈالر، خربیں ڈالر کہ لندن میرا، امریکہ میرا، ہمار چیاپ آزادی ہیں۔ ہر قرضہ معاف ہیں، غریب 10 روپیہ معاف نہیں۔ اے یک مہنگائی وجہ اش۔ اے پیٹرول اچانک مہنگو بیدا، پیٹرول مہنگو بیدا، اور ہمیں اس علاوہ مردم ورگا پریشان ہیں۔ گاڑی ٹیکسی بند بھی شدا، چنگچی رکشہ استاد شدا، ٹرانسپورٹ استاد شدا، غریب مردم پجو نہ سکگیں۔ برائے مہربانی چیف جسٹس پاکستان اور میں عرض ہیں تو برائے مہربانی اے ودندڑ جو کہ مہنگائی ہمشی چکا، برائے مہربانی چھ ضرورتی بر نوٹس دیر اور پیٹرول سستا کیں، غریبانی روزگار بھی، غریب ورگ بری تاکہ غریب مرگ واسطے یہ پریشان بھی دیوں، مرگ جڑو بھی دو غریب، اگر مرگ تو غریب بر کفن پیسو نہیں۔ خدا رائے، خدا رائے، میں ہوئی عرض ہیں، ارداس ہیں، چیف جسٹس اور صدر پاکستان عرض خدا رائے، مہربانی کھدے بری اے حکومت ختم بھی دی بروی، اچن پھانسی چاڑے، غریبانی واسطے یا مہربانی کھدے، رعایت کھدے اور پیٹرول سستا کنے، روزگار کنے۔ مسلسل پیٹرولیم مصنوعات کی قیمتیں بڑھنے سے رکشہ اور ٹیکسی ڈرائیور بے روزگار ہو چکے ہیں۔ دن بدن مہنگائی کے تول پکڑنے سے دیہاڑی دار طبقہ فاقہ کشی پر مجبور ہو چکے ہیں۔ انہوں نے ارباب اختیار سے مہنگائی کے خاتمے کے لیے نوٹس لینے کا مطالبہ کر دیا۔ وش نیوز، جیکب آباد۔